سلام دبسة خب سلام ميديا حقي ويكا سلام ميديا فور تروس كلهم ساعتين تخطلتين أبزل لهم وسلام تعنا مخونكم نتمنه لو معلت ما أو هاجرنا زبعل دلو جنبوت عسران ربعتن ويكا ماي 24 حدا دلايفتحي ويكا تقلاسي نفتحي نزبعل زي كبعلو يخلدي ويكا خبعلو سهلو دو زبل نيشي حسب ككفلكم حجب زعواتي مسل انت رأخينو مسل يسد الله يخبعل جن اتحكي او حقي تمور كيسنا خنزارب كلنا ناطنت نايب حق ناطنت هالنا دي اب ماي 24 1991 ويكا جنبوت إسرائيل 4 10 9 حدن ناطنتنا رخيمنا نيرنا اتناطنت دما كلتي دلايفتحي كابل بالزخبرو مخنياتو بزح مسواتي استخفلوي نايلو معلتي مالختي ندقفت هقدف اي ملكتني مخنياتو دقفت هقدف فليت زدق اسيم فليتو زدق اسسب نقنق كايو اختساء كلني دقفت هقدف اب ازنوم تقوت زوتفو سباتيم ازنو زخون سب ازنو انت دقا تعبيسو زخون عينت دمتي زخون عينت اويات كسمع يكلني سلازي دقفت هقدف اويات نايتات نبع زلا ادى كسمعو زي كؤلو بدوم زمو تسباتيم سلازي ازي لو معلت زو ملختي نعوم ملختو ما يكونن لو معلتي ملختي ناتي دلاي فتحي ازبل ناتي وغن حقي ازبل ناتي بقى اتا ايرترا تبهل نص اخوينا سب دلايو خزارب دلايو حسب كم دلايو خنقد كم دلايو خمهر كم دلايو خاتو كم دلايو خوص اتهزبي كابز حجي تاثير وزلو ما اثرتي تفتحو خرئز دلي دلاي فتحي نعي نايلو معلت ملختي سلازي اتي اب 10 9 حدن زرخبنايو ناصنت حجي اب ايدنا اللودي مخنياتو حدا سب انت دا نصا خوينو وي دما تهاجر انت دا ناصنت هليوا كم دلاي اتو لك خمزي توم ننبروم دلنا هاجرات اتوم عقبا زهبونا هاجرات يترفدون نتي ناتوم زيغا نعنا كوا اغزابير مسجن كم دلاينا ناتو كم دلاينا نوص اكزيت فيزا بحالي لنا نبزي باسبورت انت دا هليكا بقى توص باسبورت يكونن زخونه بيرماننت ريزيدنس انت دا هليكا توص كم دلاي كا توص كم دلاي كا تاتو كم دلاي كا تمهر قفاز بحالي لن كم دلاي كا تسرح كم دلاي كا تهبتم اغزابير مسجن سلازي اب هاجرناس كوم اولودي اتاب 10 9 حدن زرخبنا ناصنت قلال ناصنت اينبرتن واغا استخفلا ناصنت يا قيحتن صعدون زتخفلولا ناصنت يا سقيلا زمصت ناصنت ايكونتن بزحات من اسات زتسوؤلا بزحات ابوتات هديتات زتسوؤلا ناصنت يا جنتا ناصنت يا ساب ايدنا الله دي حجي حدا سب حدا كبور نبرت غزيو ات نبرتتي انت دا تعمي صدي بقول بدي توسيدو انت دا توسيدو ات نبرت ناتودي توسيدو دا يكونن تسريقو دا يكونن تعمي صدي يكونن تمنطيلو دا يكونن سلازي نحنا دما اتاب 10 9 حدن زرخبنا ناصنت اب ايدنا الله ديا اي توسدتن ديا አይተመንጠልና እንዲና አብ ሀገርና ዝነብሩ ነጋዶ ናጽነቶም ተመንጢሉ ፈቆዶ ኻል ናይ አፍሪካ ሀገራት ከዶም ነግዱለው አብ ሀገርና ዝነበሩ ፕሮፌሰራት እታ ዩኒቨርሲቲ ተዓጽያ ናጽነቶም ተመንጢሉ ካብ ሀገሮም ተሰጊጎም አፈቆዶ ኻል ሀገራት ከዶም ይምህሩለው እቶም መናእሰያትና ፈቆዶ ሳዋ فقدو برخا فقدو سنچرو
almost نسالس عمت نسالسان حمشن عمت أو هاجرهم سدتنياتات أو هاجرهم باروت كوينهم ناطنتهم تمنت إلو سلس أين ناطنت كهنات شخات باسترات ناطنتهم تجافيفو بهوتهم أبغودو قدي يموتوا يهلو زين فلت تقبيرهم الله سلس أين ناطنت نايب حكي حجي ناتهم دليت فتحينا تولي اتزارب زلو مسلكم يكو كتبعلو مسلكم جن قدفو متحجيتي مبعلم ونقدفو ولا نتي دلاي فتح مخان قديفكمو أب قون هقدف دو كتبلو نسون مسلكمي حجي بزعباتي يكالدي يخالدي بزعبا مسلا يكون كنت زارب دلو بزعباتي وقن حق مخان حدا دلاي فتحين دابلكا اتي عمات منغستي سيل عند عمات خلو نمن اسيات زمنهم كله حلمهم كله افقرو سوا ابغودو قدي كونغوهم كيك ايرو سقاف حجي ودخا يونيفرسيتي سلازوده قولكا قداماي ديغري كالاي ديغري بي اتش دي سلازغبرت ناصنت زلو زمسلك انت دا خوينو ناي بحقي دلاي فتحيكم كان دلاي فتحيكم كان دلاي فتحي دلاي فتحي دلاي فتحي دلاي فتحي مالت دلاي فتحي مالتي قال ترجم يبلون سلاسي انت عينت فتحيها دلدلها زنبركا ناصنت اب ايد كان تزهلو نمنتا بسدت نبر لها سلاس ايتحفرون قرب ايتحفرون قرب الله كود سمعك سمعت الله مخنياتو سب كحس خلو كم زحسو زلو انت دا تفليتو قرب شقرر بلي حدا سب سريقو انت دا تتحيزو الله تسمعو نغر الله تشقرريها حجي معرت هقدف بعلنا طنت كتبعوا لكم كتصحوا لهم سي روحوا بعلنا طنت لكم كتصحوا لهم سي قرب شقرر رايتبلون ايتحفرون قرب ايتحفرون اين طنتي اين طنت حجن دو بإثيوبيان إيرتران يكفتن حزبي بمولو ما هدمه ناطنت زلو حزبي هادم دي ناطنت زلو حزبي راشايدا كاب إثيوبيان كاب إيرتران اب إثيوبيا كو 5,000 دولار تخافيلي كو سب هادم دلو حجي ناطنت زلو سب نصا زخونت هاجر كمزا عينت سدت كمزا عينت سقاي إسياس بعلو ندا تزاربكم ناطنت بهال بزعبا بانديرا بزعبا ناطنت نسو ندا تزارب سخاتكم نعقو كترمو تفتنو سلاس اين ناطنت سلازي اتوم دليت فتحي ناي بحقي دليت فتحي لكم ناي بحقي فرقي لانغا دويلكم كتعلو خلهم معالت ناطنت حنسب دويلكم ناي بحق دي زبعل دلو يتا ادن دا نبعت هاجر بينا تريفا هاجر بادو خينا هاجر مخيناس معالتي ناطنت يلك كتبعل ناي بحق زحزني اتوم دقاف تقدف نزبع عالزي تبعلو تصبه نغري مخنياتو نابروم حاسوت زربوم حاسوت حلموم حاسوت زغبرو نغر كله حاسوت لزخونه نزت تقبلوا ياخا كاب هقدف منم حقي ايصبني اتوم دليت فتحكن معرتهم هقدف دويلكم نزبع عالزي كتبعلو خلخو ناي بحقي حزن ناي بحقي سلازي بقى مقدخو ما نصرو اتوم دليت فتحي حرنا دو لولاونات ندابلكم صايكم جزيهم ايتطفو ناب حق نملس يغني لي